الحمد لله رب العالمين، الصلاة والسلام على الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. قال الله تعالى: إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون۔ تمامیں تعریف اللہ سبحانہ و تعالی گاں کہ مئے خالقے، مئے مالکے، مئے مدبرے او مئے رازقے۔ فرمائنی اللہ سبحانہ و تعالی: إن الذين قالوا ربنا الله، یقیناً آ مردمان کہ گوشت کہ مئے رب اللہ سبحانہ و تعالی ایں، ثم استقاموا، اور آ گپ سرا وتی قائم بیتاں، مطلب کہ اللہ سبحانہ و تعالی سرا ایمان یارت، او اللہ سبحانہ و تعالی فرما بردار بیتاں، اللہ سبحانہ و تعالی حکم منتاں۔ ثم استقاموا تتنزل عليهم الملائكة، ای ڈولے مردمانی سرا اللہ سبحانہ و تعالی فوج، اللہ سبحانہ و تعالی جیش، اللہ سبحانہ و تعالی ملائکہ او فرشتہ اشانی مدد واسطہ نازل باں۔ ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون۔ او ای مردم ہچ غمزدہ مباں، او ہچ چیزا پریشان مباں۔ وأبشروا بالجنة، او ای مردمانی واسطہ بشارتے جنتے کہ پرچا اللہ سبحانہ و تعالی اشانی واسطہ جنتے وعدہ کتا۔ برات و عزیزاں، اے رمضان ماہ کہ عبادت ماہ بیتا، مسلمانانی توکا یک مزنیں تبدیلی ما شما دیتا بیتا اے رمضان ماہ کہ چی ڈول وتی عبادتانی توکا مشغول بیتگاں، مسلمان مردم روچگ بیتگاں، یک خوشی بیتا آئینی توکا۔ و ہمے ڈولا مسیت چا اللہ سبحانہ تعالی بندیاں چی پر بیتگاں، سک باز پر بیتگاں کہ مردماں جاگہ نہ بیتا، مردماں مسیتاں چی ڈن وتی مصلی جتگاں نماز واسطہ۔ و شپانی شپ چی ڈولا رونق بیتگاں کہ مردماں قیام اللیل یا کہ تراویح ونتگاں، و شپانی شپ مسیت و میتگ سجے رونق بیتگاں چا اللہ سبحانہ و تعالی عبادتا گو۔ و بازیں برات و گواراں چا قرآن ونتا اے ماہا، یک قرآن سلسلہ بیتا، یک دومیگے بچا بلکہ مسابقہ بیتا، یک دومیگے بچا بلکہ مقابلہ بیتا کہ کیا چچو قرآن ونتا، کیا چچو قرآن ہلاس کتا۔ و ہمے ڈولا بازیں مردماں قرآن رمضان ماہا یک برے ہلاس کتا، بازیں نا دو رندا ہلاس کتا یا بازیں نا باز رندا ہلاس کتا۔ و لاتینا بلکہ حفظ بھی کتا اے پاکی ماہ رمضان ء۔ بلے ہنچو کہ اے ماہ رمضان ہلاس بی، آ مسیتاں کہ نمازیاں جاگہ نہ بیتا، مردماں جاگہ نہ بیتا، آ مسیت تہا مشکل سرا فرض نمازاں مشکل سرا خالی دو صف پورا باں، باز مشکل سرا۔ و ہمے ڈولا آ کہ قرآن وانگے سلسلہ بیتا، یک و دومیگے گونا مقابلہ بیتا، آ ہوں ہلاس۔ آ بھی ہلاس بی، مسلمان وتی قرآن وانگا یلہ دیاں رمضان کہ ہلاس بی۔ مخلوق حیران بی کہ اے مسلمان آخر کجا شتاں کہ اے رمضان ماہ مسیت چو رش بیتگاں، بلے انچو کہ رمضان ہلاس، شوال ماہ کہ شروع بیت، مہلوک گارے۔ مہلوک حیران کہ اے مردم آیا زمین چیرا شتاں یا کہ آسمان اشانا وا؟ اے شتاں کجا آخر اے مخلوق؟ یا کہ اشانا اللہ سبحانہ و تعالی طرفا چے بلکہ جنت سرٹیفکیٹ ملے، جنت شہادہ ملتے کہ بزیرے اے ماہ شما ٹیٹ عبادت کتا، اے شمے شہادہ، شمانی بری اتاں، شما آزاد اتا عبادتا چے، یا کہ اشانا جنت بشارت ملے۔ اصل گپ اشی کہ مردم نعوذ باللہ من ذالک کسا رد نہ دے گئے، یکے اللہ سبحانہ و تعالی رد دے گئے کوشش کنگئے۔ تو کیا رد دے گئے؟ ما شما کیا رد دے گئے؟ اللہ سبحانہ و تعالی آ رد دیگ نبی۔ آ دگہ 11 ماہا اللہ سبحانہ و تعالی مردم کہ آ دگہ 11 ماہا اللہ سبحانہ و تعالی نافرمانیاں کنگئے، اور رمضان ماہ وترا انچو مسکین و انچو بزگ کاں و کیتے مسیتانی نیمگا تچی۔ ہمے مردم کہ رمضان ماہ عبادت کاں، بلے ہنچو کہ عید بی، عید سیویاں وا، پدا واپس وتی ہما نافرمانیانی پشتا لگی، پدا اللہ سبحانہ و تعالی نافرمانی کنگا لگی، وتی عبادتانی توکا کمی، یا کہ وتی عبادتاں نکاں، فرائضاں یلداں، یا کہ نمازانی توکا، آ دگہ عبادتانی توکا سستی کاریاں، سستی بی۔ برات و عزیزاں، اے عبادت مطلب نہیں، بلکہ اے اللہ سبحانہ و تعالی گونا ما بے وفائی کنگئے۔ اے اللہ سبحانہ و تعالی گونا بے وفائی ہے۔ یک مردمے صوب و شپ تئی ہمراہیں۔ مثالے، یک مردمے صوب و شپ تئی ہمراہیں، بلے یک وہدے انچیں کیتے کہ تئی ہمراہ نبی، تو نگندے، تو توارے جنے تئی کرا نہ، تو مردم چی گوشے؟ تو شا بے وفائیں، آ غدارے، ای و ہما مردم بیتا کہ صوب و شپ منی ہمراہ بیتا۔ تو گڑا ما شما کئی گونا بے وفائی کنگئیں؟ ما اللہ سبحانہ و تعالی گونا بے وفائی کنگئیں۔ ما اللہ سبحانہ و تعالی گوما غداری کنگئیں، جو کہ ای ڈولا یک مسلمان عمل بیگ نلوٹی۔ و اللہ سبحانہ و تعالی، زانا اللہ سبحانہ و تعالی مارا شمارا نگندگئیں کہ وتی بندہاں کہ چی ڈول رمضان وترا مسکین کتگے، و انچو کہ اے شوال ماہ شروع بی، و چی ڈول وتی پدا ہما شیطانی کارا لگتگاں۔ خیر، حالانکہ غور و فکر والا گپ اشی کہ نماز بس رمضان ماہ وانگ نہیں، نماز رمضان بعد بھی مئے شمئے سرا فرض ہے۔ و اشی توکا ہچ شک نہیں کہ یکے نماز نوانی آ کفر توکا رو، آ کافرے کہ آ مردم نماز نوانی۔ نماز مئے شمئے سرا رمضان بیت کہ رمضان فرض ہے۔ و ہمے ڈولا قرآن وانگ، اے قرآن مئے شمئے زندگی طور طریقہ ای توکا لکھتگاں۔ مئے شمئے زندگی طور و طریقہ چی ڈول مارا و شمارا وتی زندگی گوازینگی ہے، ای چیز مارا شمارا ہمے قرآن تہا ملی۔ بلے اے قرآن ہوں ما یل داتا۔ بس اے قرآن ہوں ما ہمے رمضان ماہ وانی و ہلاس کنے، پدا آئیا چہ رند توری 11 ماہ بگوزاں، ما اے قرآن دست بلکہ نجنیں۔ ہما برزیں جاگہ ایر کتا یا ہما کباٹانی تہا ایر کتا، پدا ما اے قرآن دست نجیں۔ خیر، چو مبی کہ ما رمضان یا بیت کہ رمضان مارا قرآن وتی وانگی اور اشی سرا قائم ببئیں۔ او ہمے ڈولا روچگی باریا لہتے مردم ہمے سمجھا کہ اے روچگی بس یک موسمی عبادتے کہ پورے سال توکا 12 ماہ، 12 ماہ توکا یک ماہ رمضان ہے گی، ہمے ماہ ما وتی عبادتا کنے او روچگا داری 30 روچے او ہلاس۔ ایشی چہ رند مارا روچگ بیگی نئیں۔ حالانکہ چو نئیں، من واجہ نبی صلی اللہ علیہ وسلم سیرتا چست بکنے بچارے، واجہ نبی صلی اللہ علیہ وسلم شوال ماہ شش روچگی داشتگاں۔ بیت کہ شوال عرفات روچگی استاں، عاشورہ روچگی استاں، ہمے ڈولا نبی صلی اللہ علیہ وسلم دوشنبے و پشنبے روچگ بیتا، اور ہمے ڈولا ایام بیض روچگ، 13، 14 و 15 روچگ نبی صلی اللہ علیہ وسلم داشتگاں۔ و دگرا بیل و بازی بر نبی صلی اللہ علیہ وسلم سرا ای ڈولے حالات اتکگاں کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ورگا ہچ نہ بیتا۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم چی کتا؟ نیت کتا روچگی ہے۔ روچگی نیت کتگی و روچگی داشتگی۔ گڑا ای روچگی بس مئے سرا رمضان انا، بیت کہ رمضان بھی ما روچگی داشت کنے، بیت کہ رمضان بھی مئے سرا ای یک عبادتے۔ ہمے ڈولا اے رمضان ماہ ما انچو صدقہ و خیرات کنے، مسکین و فقیرانا زر و صدقہ دئیں۔ زانا چی خالی رمضان ماہ اے مسکین و فقیر جو استے صدقہ خیرات حقداراں؟ زانا آدگہ ماہ اے سیراں؟ انا، بلکہ رمضان گو بیت کہ رمضان بھی ما اے ڈولی مسکین اور اے ڈولی فقیرانی خیال بکنے۔ بیت کہ رمضان بھی ما اشانا صدقہ و خیرات بدیں۔ خالی صدقہ و خیرات کنگے ما رمضان ماہ نہیں، بیت کہ رمضان بھی ما صدقہ و خیرات بکنیں۔ خیر، برات و عزیزاں، درستی گپا چے ہمیں معلوم بیت مارا کہ اے عبادت خالی یک ماہ عبادت نہیں، بلکہ سجی زندگی ہے گئے عبادت۔ فرمائنی اللہ سبحانہ و تعالی قرآن تہا، "واعبد ربک حتی یأتیک الیقین"، کہ آ وہدا تک وتی رب عبادتا بکا جب تک تئی سرا موت نیتی۔ تا موتا تک منی تئی سرا بایدی کہ ما اللہ سبحانہ تعالی عبادتا بکنی۔ و صحیح مسلم و صحیح بخاری تہا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ را لاتے نصیحت کاں فرمائنیت، "یا عبد اللہ لا تکن مثل فلان"، او اللہ بندہ، فلاں مردم ڈولا نبئے تو، "کان یقوم اللیل فترک قیام اللیل"، کہ آ شپاں پاد اتکا قیام کتا و پدا آ دگہ شپ وتی عبادتی و قیام یل داتا۔ نصیحت کنگئے واجہ نبی صلی اللہ علیہ وسلم، خیال بکنے کہ قیام یا کہ لیل، اے قیام اللیل، اے شپ عبادت یک عام نفل عبادتے، بلے واجہ نبی صلی اللہ علیہ وسلم اشانی بھی یل دیگا ناپسند کنگئے، ناپسند کنگئے کہ اشم مردم یل مداں، اشانی سرا بھی مردم قائم بہ بی۔ گڑا چون ما شما اے فرضاں یل دیں، چون ما شما اے فرائض عبادت یل داتگاں۔ وت واجہ نبی صلی اللہ علیہ وسلم بارے کہتے، بخاری و مسلم تہا، "کان عملہ دیمہ"، کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم وتی عمل کمو کمو بیتگاں۔ ما نگوشی کہ رمضان ءَ رند تو پدا قیام اللیل و روچگ و قرآن ءَ ہلاس بکا روچانی توکا، انا۔ وتی عمل ءَ بکنے، بلے آستے آستے بکنے۔ تو رمضان ماہ اگا یک روچے توکا تو یک جزے وانتا، بیت کہ رمضان ءَ یک روچے توکا کم سے کم، کم سے کم یک صفحہ ما بوانی، یک پیج ما قرآن بوانی، و ہفتگے توکا من گوشی پورے ہفتگا روچگ بے، ہفتگے یک روچگی بداری، یا کہ ماہے ما سے روچگ بداری۔ تو اے کسانیں کسانیں عملاں، کم سے کم شپا ما دو رکعت نماز بوانی نفلی، دو رکعت ما تہجد بوانی۔ اگر رمضان ءَ تو ہشت وانتا یا 11 وانتا یا 20 وانتا، بیت کہ رمضان ءَ ما دو بوانی۔ ما نگوشی کہ سجی کاراں بکاں۔ ہمے ڈولا واجہ نبی صلی اللہ علیہ وسلم بخاری و مسلم تہا فرمائنی، احب الاعمال الی اللہ ادومها وان قل، کہ اللہ سبحانہ و تعالی را آ عمل وش بنت کہ، آ عمل وش بنت کہ آ مردم دائماً آ عملا بکاں اور آ توری کمو بھی بباں، توری آ کم بھی بباں، اللہ سبحانہ و تعالی را آ عمل مردم دوست باں۔ برات و عزیزاں، یک گپے سمجھگے واسطہ ہمشی کہ مقصد بس نیکی کنگ نہیں، بلکہ مقصد نیکی حفاظت کنگی، بلکہ مقصد آ نیکی قبول کنائینگی۔ اور ہمیں متعلقہ مارا قرآن ءَ چے و حدیث ءَ چے بازیں دعا ملنا۔ فرمائنی اللہ سبحانہ و تعالی قرآن تہا، ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب۔ ہمیں ڈولا مارا حدیث ءَ چے نبی صلی اللہ علیہ وسلم دعا ملنا، واجہ نبی صلی اللہ علیہ وسلم دعا ترمذی تہا فرمائنی، یا مقلب القلوب ثبت قلبي على دينك۔ او دلانی پلٹائنوک، او دلانی پلٹائنوک، منی دین، منی دلا وتی دین سرا، عبادتانی سرا ثابت بکن۔ اے واجہ نبی صلی اللہ علیہ وسلم دعا بیتا، اور میں ہوں دعا ہمیں بیگ لوٹی کہ انچو کہ اے رمضان ماہ ما عبادت کتگاں، اے رمضان ماہ میں شمے واسطہ مشکل نہ بیتا، مشکل بیتا میں شمے واسطہ رمضان ماہ عبادت کنگ؟ کمو مشکل بیتا؟ ہچ مشکل نہ بیتا۔ گڑا پرچا رمضان رند ما وتی عبادتاں یل دیں؟ تو اے رمضان رند بھی ما وتی عبادتاں یل مدیں، اشانی سرا قائم بہ بئیں، اشانی سرا مستقل طور پر قائم بہ بئیں، تریا کم بھی بہ باں مشکل نہیں۔ تو اللہ کرا دعائیں کہ اللہ سبحانہ و تعالی میں شمے عملاں، نیکیاں و عبادتاں اے رمضان ماہ یا بید کہ رمضان اللہ سبحانہ و تعالی اشاں قبول بکاں۔ اللہ کرا دعائیں کہ اللہ سبحانہ و تعالی مارا شمارا دگہ مزید بازیں رمضان میں شمے نصیبہ بکاں اور رمضان عبادتاں، قیاماں، صیاماں، سجدیاں اور رکوعاں اللہ سبحانہ و تعالی میں شمے گا قبول بکاں۔ اللہ کرا دعائیں کہ اللہ سبحانہ و تعالی مارا شمارا چہ راضی ببا و خوش ببا۔ اللہ کرا دعائیں کہ اللہ سبحانہ و تعالی میں شمے نیکیاں قبول بکاں، میں شمے تمامیں عبادتاں و دعایاں قبول بکاں۔ آمین یا رب العالمین۔ ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار۔